هي جيڪو تون هڪ ته گهنٽي وڄائين ٿو اهو. مان نه ٿو وڄايان. ۽ پر توهان جا ٻار آهن ڀاء. تنهنجي گاڏي ۾ گهنٽي بنٽي ڪانهي؟ گهنٽي ته آهي. ها. پر ٻار ٽن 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 هاڻي ڇا ڪيان ٻار ته ٻار آهن منهنجا به ٻار پوء مان هنن کي ڏسي مان جهلان يا هڻان مزو نه آهي مان چوان ٿو نه يار منهنجا به ٻار ڪنهن جي وڄائيندا هوندا آهن. نه اها. ٻار وارن کي احساس هوندو آهي هي ٻڌائي ڇڏيان نه يار ننڍڙا نه ڪمايون ڇا جي لاء ٻارن لاء ٻارن لاء ڪمائيندو نه بابا پوء انهي کان علاوه به آهن. هنن جي دعائن جي ڪري الائي ڪاٿي پڄي وينداسين جي هنن کي اسان سيکارينداسين ته پوء اسان کي ڇا ڪو ڪمائي جو ڪجهه به ناهي خالي آيا آهيون خالي وينداسين. هاڻي ائين ڪر هن کي هڪڙي قلفي ڏي پوء اسان ٻنهي کي ڏي پوء 20 رپيا سڀاڻي ڏيندومانء. ڪو مسئلو ئي ناهي. سمجهئي؟ خير سڀاڻي ڏئي پرينء ڏينهن رستي ۾ ملي ڪو اهڙي ڳالهه ناهي. باقي باقي هاڻي اها ڳالهه ائين آهي ته هي جيڪو ٽيم آهي تنهنجو غلط آهي. ايندو ڪر هڪڙو اسر جو ٻيو رات جو سمهڻ کان پوء سمهڻ کان پوء ايندو ڪر. سمجهي؟ پوء ته ٻاهر کان ڀلو اچي ئي نه. ڏينهن جو جيڪو آهي تون ڪم خراب ٿو ڪري ڇڏين. اي ڇهه ڏينهن جي آهي نه ڇهه ئي ڏينهن جي آهي. صبح جو وري هلي وڃن ٻنيء تي. شام جو هلي وڃن هوٽلن تي پوء ته ڪٿي کولندو. نه هڪڙو اچ اسر جو اذان اچي سج اڀري کان اڳي هوڪو هڻي هليو اچي سي تان تي اٿن ٻاهر. ها. ٻيو تون اچي ٿيو سومهاڻي واري اذان اچي ماڻهو ماني کائي سمهندا آهن پوء گهنٽن ۾ تون قلفي کپائي. رات جو پئسا رکي وٺي سمهندا آهن. تو اها اسان کي ڏاڍي ڏکي پئي آهي تنهنجي قلفي. هي ڇورا منهنجا اهڙا آهن جو اهي گيسڻيون کارائيندا آهن مون کي. ڪمايو هنن لاء ته نه. هاڻي هنن جي. سائين هنن کي خوش رکي جي هنن کي ئي اسان نه کارائينداسين اڳتي اچي چونداسين وڃي جوان ٿيندا چوندا يار بابو اسان جو ايندو قلفي وارو ايندو چوندو هلو هلو نه هلو. تو اهو ائين آ جو هاڻي اهي جيڪو تون اهي پٿر اهي ڏسين ٿو ني اهي حقيقت ۾ همراهه کي 10 رپيا مليا هوندا تڏهن اهي قلفي کائي پٿر هتي رکي ٿو وڃي. نه نه هي منهنجو آ. ها. نه ته هي پٿر گهرئون گهر وارن کي واهه واهه 10 رپيا وٺي آيو هوندو. ائين انشاء الله گهر وارا هڪڙي چڪر قلفي به ڏين. اهو ڀلا روزڙي ٿئي ٿي. شڪر شڪر آ مالڪ جو حق حلال جو ملي ٿو. مالڪ ڏئي ٿو. صحيح. شڪر آ منهنجي مالڪ جا ڪرم آ. مان ته چوان ٿو الله سائين سڀني کي حق حلال جو لقمو کارا بس. پهرين ڪيتري عذاب گهٽ ٽپيا آهن. ڀلا مينهن جو هتي به امڪان آهي ڇا؟ الله رحم ڪري. اڃا طوفان جيڪو ڪل آيو آهي نه. وڏي تباهي آ وڏي تباهي ڪئي آ الله اسان کان دعا ٿا گهرون يا الله تون پناهه ڏي بس. غريبن جي فصلون لڳي پين تيار صفا الله معافي ڏي. هن جو ئي آسرو هوندو آ توهان کي هاڻي زمين واري کي ڇا جو آسرو هوندو فصل جو پاڻي جو ڪلر جو قرض ئي نه ٿيندو باقي ڇا ٿيندو. صحيح ڳالهه آهي. الله سائين جن سڀني کي پنهنجي پناهه ۾ رکي. صبح رات جو پئسا وٺي سمهجو کيسي ۾ پئسا رکي سمهي رهجو واپاري ايندو صبح. سمجهي رات جو جنهن مهل اذان اچي ملان ڪري الله اڪبر ته بسم الله ڪري ٺهڪو ڪر ۽ اسر واري اذان اچي بس ٺهڪو ڪري ملان پري هڪڙي اذان بند ٿئي وري ٻي تي به ٺهڪو اچي ڪر. پوء جنهن مهل سج اڀري انهي کان جنهن چانهه جو ٽيم ٿئي پوء تون وري واپس هليو وڃ. صحيح آ. روزي به پنهنجي ڪيون وڃ پوء بسم الله ڪري. صحيح آ. اها اچي بابا. اهو اڳتي به ويندو آ ڳوٺ ته اڳتي به آهن. اري. ڀٽا ڏاهري. نه يار مان ڪوڙ هڻي ڇڏيان هڪڙي چڪر ويو هوس روڊ تي اڳتي وڃي نه خراب حال گاڏو سڄو ائين اڳتي پوئي ٿو ٿي وڃي پٿر ئي پٿر نڪتا پيا صحيح ابا بس نه هيڏي ويو پيا بيا مان بيا هيڏي وري هي ڪچرا پيا هن جو رستو تري مائي گاڏي کڻي آئي. گاڏي کائي ڏني. جنهن ۾ اهي هاڻي ڇا هڻان پٽ اچي. جتي ڏسندو آ روڊ صحيح آ هي پنهنجو روڊ وي آء پي آ. صحيح. وري ڪانگرن جو روڊ سٺو آ. بابا بابا. ڪاٺي ايڏي آ. اچي بابا. ڏيک نه ڪيڏي وڏي قلفي ۽ ڪاٺي ڪيڏي ننڍڙي آهي. ڪيڏي آهي قلفي ڏيک ٺوٺ جهڙي. ڪچڙي ڪاٺي. جي سٺي نه هجي ڪنڌي وڻي نه. اوئي ڪنڌي وڻي هر نه ڪڍي ڇڏ. ڪلفي ۽ ڪڏي ڏاڍي نہیں وڻندي آهي نه. ها نہیں وڻي. بي ابي ما بي دادا خرچ ڪري مون. ادا اسان کي ڏاڍو ڏک آ، هي اسان جا ننڍڙا ننڍڙا مٺڙا مٺڙا پيارا پيارا جيڏي مهل تنهنجو ڪلفي جو ٻڌندا آهن ته بس پوء اها ڪار بابا اڙي 10 رپيا ڏي ٿي ڀئي. هڪڙو ننڍڙو هيو، پري مان آيو نه، وڏو مون کي اڇا لالا سين ڪجهه اهو اتان منهنجي پويان آيو آهي هيس تائين. سائين جوان جو پٽ آهي، گهنٽي جو يا ڪو ائين ٽچ ڪيو هجي يا گاڏي سان ڪوئي ٽچ ٿي هجي، هلندو ضرور آيو آهي. يار ڏس ننڍڙو، ڏس سائين تميز ڏس، ماشاء الله. اهو ڪهڙو هيو؟ هيو ڪو هتي ڳوٺ جو ئي آهي پنهنجي جو. هلو بابا ٺيڪ آهي. هلو.